جہدا، شاہین ءِ جہد و جہدا اے بلوچ سوسائٹی ءِ تہا سلام پیش کناں کہ آ یک بے دروریں کردے ءِ مالک بوتگ۔ شاہینہ شاہین مئے سوسائٹی ءِ ہما کردیں، ہما نامیں کہ آ لٹریچر ءِ فیلڈ ءِ تہا ہچبر پراموش کنگ نہ بیتیں۔ اینچو اڑ و جنجال ءَ چہ پد بھی آ پشتا نہ کنزوکیں یک کردے بوتگ۔ اگاں ما آئی کرد ءِ سرا گپ بکنیں، بوت کنت کہ منی لبز منی ہمراہداری ءَ مکناں۔ اینچو کہ آ مشکل و جنجال آئی وتی زندگی ءِ تہا فیس کتگ۔ اگاں آ مئے ہما شاہینہ شاہین منی کر و کشے ہما مردم بوتگ، منی کر و کشے ہما زالبول بوتگ کہ آئی چہ اڑ و جنجالاں چہ نہ ترسوکیں کردے بوتگ۔ اگاں ما آئی پرسنل لائف ءَ بچاریں، چہ آ منا چہ باز سینئر بوتگ، بلے ما یکیں اسکول ءَ چہ در اتکگ و ونتگ۔ آئی سینیارٹی ہمینچو باز بوتگ کہ آئی کرد منی خیالا لبز ءِ محتاج نیاں۔ آ چہ در کسانی ءَ انچیں انچیں کمپٹیشن آئی کتگ، کلاسانی تہا مراگش ایر کتگ۔ مطلب کہ اے آئی لٹریچر ءِ حوالہ ءَ ہما حب و واہگ ءَ پیش داری کہ آئی بلوچ سوسائٹی ءِ تہا ہما کرد داتا، ہما جد و جہد داتا بلوچ سوسائٹی ءِ تہا۔ زندگی کنگ کہیں نہ کہیں ما شاہینہ شاہین ءَ چہ سکتا۔ پرچہ کہ آئی دیما یک مشکلے، یک اڑانے یا جنجالے اتکا، گڑا آئی سک کاملی آئی گوما ڈیل کتا۔ آئی ءَ را لیٹ گو کتا۔ اگاں ہرچی ہستیں مرچی ہستیں، گڑا اگاں ہرچی ہستیں مرچی ہستیں، باندا ہچ نیستیں۔ مطلب کہ مرچی ءِ تہا زندگی کنگی ہے، باندا صرف واب ہے۔ آئی ہمے جہد ءِ وجہ ءَ چہ مرچی آ زانگ بی، مرچی مردم آئی ریفرنس ءَ دیاں، مرچی مردم آئی آرٹ ایگزیبیشن ءِ چارگ ءَ کاینت۔ آ یک کسانیں عمرے ءَ یک مزنیں نامے ءَ۔ چوش کہ شاہین ءِ کرد مئے بلوچ سوسائٹی ءِ تہا مئے دیما ایں اور ما آئی ءَ گندگا ایں کہ آئی کسانیں عمرے ءَ یک مزنیں نامے داتا، یک مزنیں درورے۔ چوش کہ آ یک ایکٹیوسٹے بھی بوتا، جنینانی حق ءِ سرا نبشتہ کتگی۔ او یک زانتکارے ہم بوتا، چوش کہ ساریگیں سنگتاں گپ کو کہ آ دزگوار میگزین ءَ وتی، دزگوار میگزین ءَ چاپ کنتیں۔ ہمے مول و مراد ءِ تحت ءَ کہ آدم ءَ ہما زالبولاناں پلیٹ فارمے دات کت بکنیں کہ آدا وتی گپ ءَ را ایر کت بکننتیں۔ اگاں مرچی آئی پینٹنگز مئے دیما آیاں، اگاں اودا بھی بچارے، آدا آئی تہا بھی آئی فیمیل ریپریزنٹ کتا۔ مطلب کہ آئی اگاں آرٹیکلے بھی بی، شعرے بھی بیتیں، آزمانکے بھی بیتیں، دگہ یک چیزے بھی بیتیں، آئی وتی ہرچ ڈیڈیکیشنے بوتا فیمیل ءَ را داتگی۔ شاہین ءَ زانتگ کہ اے جو پڑیں، اے جو مئے چاگردیں، ایز اے فیمیل اگاں من دیما بیائیں گڑا منا چو دمان ءَ ایکسپٹ کنگ نہ بیتیں۔ آ پمیشکا وتی شاعری ءِ تہا ہمے درور ءَ دنتیں کہ دل ءَ را آس مانداری زمانگ، منا باپشت ءَ ڈوباریت زمانگ۔ اشاں پہ لانک بستہ گاری ءَ، چے رنگے باریں پیش داری زمانگ۔ آئی زانتگ کہ اگاں من دیما برویں، اگاں من وتی ہما حب، ہما واہگ، ہما لٹریچر ءِ سرا کار کنگے اگاں کنٹینیو بکیں، گڑا آئی ءَ را کجام جنجال اور کجام ڈیفیکلٹیز دیما کاینت، آئی اے چیز بھی زانتا، بلے آ پشتا نہ کنزوکیں یک کردے بوتا۔ آ ایشی ءَ چہ باوجود مردماں آئی سرا آئی نام گپتا، آئی ءَ را بہتام جنگ بوتا، آئی سرا لنکک چست کنگ بوتا۔ اگاں چارگ بہ بی، اگاں بلوچ سوسائٹی توکا یک فیمیلے در کیتیں گڑا آئی نام ضرور یک نہ یک پرسپشن یا یک نیگیٹو وے یا ضرور گرگ بی، چاہے آ پولیٹیکل ایکٹیویزم بکاں، چاہے آ سوشل ایکٹیویزم بکاں، چاہے آ اسٹوڈنٹسانی رائٹسانی ڈیفنس بکاں، چاہے کجام بھی فیلڈ ءَ چہ در آؤکیں مردمے بھی بیتیں، آئی نام ضرور یک نہ یک رندے یک اچھی وڑی ءَ گرگ بیتیں کہ آئی آ دل پروش بی کہ من اے وڑی فیلڈ ءَ را یلہ بدیاں، آ دل پروش بی کہ من پشتا بکنزی۔ ہما جو عزت ءِ ہما ہار گورا داتا فیمیل ءَ را کہ آئی وجہ چہ پشتا کنزیتیں، بلے شاہینہ پشتا نہ کنزوکیں یک زالبولے بوتا۔ گوشنت کہ ما مردگ پرستیں، واقعی ما مردگ پرستیں۔ اگاں مرچی شاہینہ مہ مرتیں، شاہینہ شہید کنگ مہ بوتیں، منا نہ لگتگ کہ آ اینکسیں بلے نامے بوتگ۔ پرچہ کہ مئے سوسائٹی توکا ما مردمیاں آئی مرگا چہ پد زانیں، ما مرگا چہ پد آئی را ڈیڈیکیشن دییں، ما مرگا چہ پد آئی فالو کنیں، ما مرگا چہ پد آئی سرا آزمانک لکھیں، ما مرگا چہ پد آئی سرا آرٹیکل لکھیں۔ پرچہ ما اے چیزا آئی زندگی تہا نہ کنیں؟ پرچہ ما آئی زندگی تہا آئی را اپریشیٹ نہ کنیں کہ آیا چشیں مردمے ہستیں کہ منی کارا دوست داری، منی کارا را پروموٹ کن، منا مدد کنتی۔ شاہینہ اگاں مرچی اے زمین ءِ چیرا وپتہ گڑا یک مثالی درورے۔ اگاں ما بچاریں ساری ءَ چہ کہ بلوچ سوسائٹی ءِ توکا بانڑی چاکر ءِ جندے گوار بیتیں، باقی ہانی، مہناز، اے ہما زالبول بوتگاں کہ اشاں بھی وتی زندگی ءِ تہا اڈ و جنجال فیس کتا۔ اور ساری اگاں ما سوسائٹی ءَ وتی بلوچ ساری سوسائٹی ءَ گوں اے سوسائٹی ءَ گوں ما کمپیریزن بکناں، آدا زیادہ تر اوپن مائنڈڈ بوتگاں مردم۔ انچو اڈ و جنجال من خیالاں فیمیل ءِ واسطہ نہ بوتگ کہ مرچیگیں ٹائم ءَ کریئیٹ کنگ بوگا ایں۔ اے یک انچیں کنسپائرسی اے کہ آئی ءَ پہ زورے زالبول ءَ را پشتا برگ ءِ یک کنسپائرسی و بوکشنے صحیح بیتیں۔ پرچہ کہ بلوچ سوسائٹی ءِ توکا جنین جو استیں آزاد بوتگاں، وتی رائے دیگا آزاد بوتگاں، وتی ڈیسیژنانی زورگا آزاد بوتگاں، وتی سانگ و سورے ڈیسیژناں اے درستانی کنگا آزاد بوتگاں۔ مرچی بھی آزاداں، بلے مرچی آ حد تک نیاں کہ آ حد تک بوتگاں۔ مئے سوسائٹی یک شریں سوسائٹی، بلے آ حد تک آ فیمیل ءِ کارا را، فیمیل ءِ کردارا ایکسپٹ نہ کن کہ انچو حد مارا کنگی۔ گوشاں کہ اگاں یک سوسائٹی ترقی کنگ لوٹی، گڑا آئی 50% میل ءِ کنٹریبیوشن اگاں لوٹی، گڑا 50% فیمیل ءِ کنٹریبیوشن ہم لوٹی۔ پرچہ کہ فیمیل یک میل ءِ وڑیں یک مردمے، آ بھی واہشت داری، آ بھی چیزے کنگ لوٹی، آ بھی چیزے بنگ لوٹی وتی سوسائٹی ءِ تہا۔ باقی شمئے شاہینہ شاہین ءِ کار و شاہینہ شاہین ءِ درست شمئے دیما ہم کہ آ یک انچیں نامے بوتگ کہ لٹریچر ءِ تہا ہچبر پراموش کنگ نہ بیتگ۔ منت وار۔